ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر چايخانىسى سۆھبەتلىرى پروگراممىسىنىڭكى ئەزىز كۆرۈرمەنلىرى. بۈگۈن 2026-يىلى 1-ئاينىڭ 3-كۈنى. بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىز ھايات شاھىتلىرىمىزغا نەزەر ناملىق بۇ سۆھبەت پروگراممىمىزنىڭكى تۆتىنچى قىسمىدا مەھمۇت توختى ئەمىن ئاكىمىزنىڭكى ئۆزىنىڭ بېشىدىن كەچۈرگەن، ئۆزى شاھىت بولغان، كۆرگەن، بىلگەنلىرىنى ئاڭلىتىپ كېلىۋاتقان بۈگۈن شۇ داۋامىنىڭ تۆتىنچى قىسمى. ئەسسالامۇئەلەيكۇم، مەھمۇت توختى ئەمىن ئاكا. ئۇيغۇر چايخانىسى سۆھبەتلىرى پروگراممىسىغا نەق مەيدان قاتنىشىپ بەرگىنىڭىز ئۈچۈن رەھمەت ئېيتىمەن. ۋەئەلەيكۇم سالام. رەھمەت ئۇكام، رەھمەت. ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئەمدى سىز ئالدىنقى سان پروگراممىدا ئۆزىڭىز ياشىغان دەۋرلەردە مۇشۇ تۆتكە قارشى ھەرىكەت شۇنىڭغا كەلدۇققۇ دەيمەن، مۇشۇ چاۋشيەن ئۇرۇشى. ھە، چاۋشيەن. شۇنداق، ھە. شۇڭا خوش، ئەمدى سىز يەنە شۇ يەردىن ئاشۇ داۋام قىلىڭ ئەمىسە، جىق ۋاقتىڭىزنى ئالماي. خوش. رەھمەت ئۇكام. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، قىممەتلىك يۇرتداشلار. ھەقىقەتەن بۇ تارىخ دېگەن بىر ئەينەك بولىدىكەن، بىر ئەينەك. ئەينەك قىلىپ ئادەمنى ئۆزىمىزنى تۈزىدىكەنمىز. مەن كۆرگەن ۋەقەلىرىمنى سۆزلەپ بېرەي. كۆرگەنلىرىمنى تەھلىل قىلىشنى بۇ ياش بالىلار، سىياسىيلار تەھلىل قىلىپ، كىمدىن زادى بىزنىڭ سەۋەنلىك ئۆتتى يا خاتالىق ئۆتتى دېگەننى بىر ئۆزۈڭلار بىلەرسىلەر. ئەمدى بۇنىڭغا كەلگەندە ئابدۇرېھىمجانمۇ جىق كۈچ چىقىرىۋاتىسىز ئۇكام. ئاللا رازى بولسۇن. مۇشۇ قانداق قىلسام بۇ خەلق ئۆتمۈشنى بىر ئەسلەپ، تارىخىي ئەينىكىمىزنى كۆرۈپ، ھەقىقىي يولىمىزنى تاپارمىكىن؟ بۇ زالىم زۇلۇمدىن قۇتۇلۇپ كېتەرمىكىن دېگەن بىلەن ئۆزى چوق مەشغۇل بولاتىدۇ، ئۆزىنىڭ ئىشلىرىنى تاشلاپ. يالغۇز مەن ئەمەس، جىق ئادەم، ئابدۇۋارىس مۇئەللىمگە ئوخشاش، مەمەت ياسىنغا ئوخشاش جىق سۆھبەتداشلىرىم بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، تارىخنى ئەسلىتىۋاتىدۇ. مەن شۇنىڭغا ھەقىقەتەن يەنە بىر تەشەككۈر ئېيتىمەن ئابدۇرېھىمجان ئۇكىمىزغا. ئاللا رازى بولسۇن. رەھمەت، سىزگىمۇ ئاللا رازى بولسۇن. ئۆتكەندە سۆزلەپ كېلىپ، ئەمدى مېنىڭ كۆرگەنلىرىمنى دەيمەن دېدۇق. شۇ ۋەدەم بويىچە كۆرگەنلىرىمنى سۆزلەپ، بۇ چاۋشيەن ئۇرۇشىغا كەلدۇق. 51-يىلى باشلىدى ئەمدى. ياروسلاۋل بىلەن ئىككىسى بىر دەقەمدە ئۇلاپ قالدى. بۇ خىتاينىڭ قىلغان ئىشلىرى ئەزەلدىن تارتىپ تەشۋىقاتقا، مۇشۇ گەپ-سۆزگە مەھكەم ئېتىبار بەرگەن. ھىيلىگەرلىككە، ساختىكارلىق شۇنىڭدىن چىقسا بولىدۇ. مەن شۇ چاۋشيەن ئۇرۇشى باشلانغان ۋاقىتتا، باشلانغۇچ مەكتەپتە ئوقۇيدىغان ۋاقتىمكەن. نەچچىنچى يىللىرى؟ مەلۇم. ھە؟ قانچىنچى يىللىرى؟ شۇ 51-يىلدىكى. 1951-يىلدىكى. شۇ چاۋشيەن ئۇرۇشى توغرىلىق مۇنداق كىتابمۇ چىقىپتۇ، بىر خىل كىتاب. بىر تەرەپتە رەسىمى بار. ئۇ چاغدا بۇ كىتاب نېمە ناھايىتى قىممەت ۋاقىتلار. بىر تەرەپ كىتاب بار، بىر تەرەپ رەسىم بار، بىر تەرەپ رەسىم بار، بىر خىل كىتاب مۇنداق. شۇنىڭ مەلۇم ئوقۇپ بەرسە، بوينىمىزدا تۇتۇپ مانا ئۆسۈپ كۆرەتتۇق. دەيدىكى، لىسىمان گورويى. لىسىمان گورويغا ئامېرىكا ياردەم بېرىپ، مۇشۇنداق ئۇرۇش قىلىۋاتىدۇ، ئۇ قىلىۋاتىدۇ، بۇ قىلىۋاتىدۇ دېگەن رەسىملىك بىر تەرەپتە، بىزنىڭكى كوممۇنىست تەرەپنىڭ تەرەپلىرىنى يوغان قاۋۇل كۆرسەتكەن. قايسىما؟ ئامېرىكىنىڭ ئەسكەرلىرىنىڭكىنى ساياق، ماندا نېمە سەلبىي جەھەت كۆرسەتكەن رەسىملىككەن. شۇنى كۆرۈپ قىلغاندىكىن، بىزنىڭ ئاخشاملىرى ئۇ مەلۇملار سۆھبەت چىقىدۇ. بەزى چوڭ-چوڭ بالىلارنى ئېلىپ چىقىپ، ھەر مەھەللىگە بېرىپ، بۇ چاۋشيەن ئۇرۇشى قانداق قىلىمىز دېگەن مەزمۇندا تەشۋىق ئېلىپ بېرىپ، ياردەم توپلايدىغان ئىشكەن. خەققە تەشۋىق قىلىۋاتىدۇ. خەققە تەشۋىق قىلغاندىكىن خەق دېدىكى، زادى ئۇرۇش بولسۇنمۇ، بولمىسۇنمۇ دېگەن گەپنى خەلققە تاشلايدۇ. خەلق ئۇرۇشنى خالامدۇ؟ مېنىڭ پەرەز قىلىشىمچە، 1945-يىلدىن تارتىپ 55-يىلغىچە بىزنىڭ شۇ تۈركىستان دىيارىنىڭكى ئەھۋالى بىراز ساكىن ئۆتكەن ۋاقىت ئىكەن. ساكىن، يەنى ھەممە يەردىن بىراز تىنچلىق بولغان ۋاقىت ئىكەن. ئېنىڭ ئالدىدا ھۆكۈمەت جىق ئالمىشىپتىكەن. داداممۇ دەپ بېرىدىغانتى، مۇشۇ ھېلىقى يەڭشە دېگەندە، قەشقەر يەڭشە دېگەن تۇڭگانلار باركەن، شۇ تۇڭگانلارغا سوقۇش قىلىمىز دەپ، يېزا-يېزىدىن ھەممىڭلار ھەرىكەت قىلىڭلار دەپ، شۇ ساۋۇت ئامانلار ۋاقتىمدىكى يا ھۆكۈمەتچىلەر ۋاقتىمدىكى شۇ ئاغا ئولجا بەرسە ئۆزۈڭنىڭ بولىدۇ، دۆلەت خەزىنىسى بىزنىڭ بولىدۇ دەپ تەشۋىق قىلىپ، ئەشەك سوقاق بېرىپتىكەن داداممۇ. خەقلەر ئەمدى قورال يوق. نەچچە ھېلىقى بادىرنىڭ ئۇچىغا پالتا، ھېلىقى ئوغاق، ھېلىقى پىچاق بىر-بىرىنى بېكىتىپ، چىگىپ، دولىمۇ سېلىپ ماڭدۇق دەيدۇ. يېڭىشەھەرگە يېقىن بارغان ۋاقىتتا ئىككى ئاتلىق ئەسكەر پاتراق ھەيدەپ ئاقساقاللار ئوق ئېتىپ چىقىۋاتىدۇ. قاچ، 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 شۇ بىر ھىيلىگەرلىككىمۇ سوقاچ دەپ شۇنداق دەپ بەرگەن دادام. بۇ سوقاچ دېگەن ھىيلىگەرلىككىم. بۇ كىم تەرەپنىڭ ئەسكىرى؟ نەدىن كەلگەن ئەسكەر دېمە، ئىككى يېمە ئاتلىق ئەسكەركەن. ئارقىسى قايلاپ مىلتىق ئېتىۋاتىدۇ، سوقاچ ئاتنى قېچىپ كېلىۋاتىدۇ دەيدۇ. يېڭىشەھەر ئېرىق نېمە، ناشىق ئۆستەڭ بارغاندىكى قىزىل دەرياسى ئۆتۈپ بولغانىكەن. بار يوق ئەسكەر خىتاينىڭ 500-600 ئەسكىرى باركەنمىش. شۇنى ئالماي تۇرۇپ، بىزنىڭ خاپىلىقىمىز ئاشۇنىڭدىن كەلدى. مەن راستىنى دېسەم بولىدۇ. بىز ئالماي تۇرۇپ خاپىلىق، شۇ 600 ئەسكىرى بار بىر تۇڭگاننى يوقىتىۋېتىپ، شۇنى قىلماي، ئۇ ئۇنىڭغا، بۇ بۇنىڭغا سەم سېلىپ، سەل چاغلاپ، ئەقلىمىزنى ئىشلەتمەي، ما كېيىن بىزگە دۈشمەن بولسۇن دېمەي، ئانداق قىپتىكەنمىز. ئەمما چاۋشيەن ئۇرۇشىدىمۇ ھەدەپ تەشۋىق قىلدى. ھەدەپ تەشۋىق، ۋا نېمە دەيدىغاندۇ دېسەك، گېپى قاراپ، زادى ئۇرۇشنى خالامسەن؟ يا خەق دېگەن ئۇرۇشنى خالامدا. ئۇرۇش خالىساق ئادەم ئۆلىدىكەن، زىرائەتلەر ۋەيران بولىدىكەن، ئۆلىدىكەن، بالىلىرىمىز ئۆلۈپ كېتىدىكەن، ئۇ بۇ ئۇرۇشنى خالىمايمىز دېدى. ئاندا بولسا، ئامېرىكا ھازىر لىسلىمان گۇرۇھىنى يۆلەپ، جەنۇبىي چاۋشيەندىن شىمالىي كورېيە، نېمە، كورېيەدىن چاۋشيەنگە نېمە قىلىۋاتىدۇ. بىز شۇنىڭغا ياردەم قىلمىساق بولمايدۇ دەپ خەلقنى رىغبەتلەندۈردى مەندە. بىزمۇ تەشۋىقات چىقتۇق. مەلۇملەر، چوڭ بالىلار، مەلۇم بىر. ئاشۇنداق بولغاندىكىن خەقلەر كېيىن قانداق قىلىمىز دېگەندىكىن، ۋاي، بىز بۇ ئۇرۇش بولمىسۇن، كۈچىمىز يەتكەن ياردەم قىلىڭ دەيدۇ. بەزىسى جىق نېمىلا زەيىم چىقتى ئاڭقىچە. دادام نۇرغۇن زەيىم ئالدى. شۇ ئەسلىسەم، دادام نۇرغۇن زەيىم ئاپتىكەن، كالىنى سېتىپ. شۇ زەيىمنىڭ پۇلىنى مەن كېيىن خەجلىدىم مەكتەپتە. ئاشۇنداق قىلىپ زەيىم ئېلىپ، نەق ئۆيلىرىنى بېرىپ، پۇللىرىنى بېرىپ، زەيىم ئېلىپ، ھەتتا ئالتۇن بىلەزىك قىلىپ، ئاشۇنداق ياردەم قىلغان چاۋشيەنگە. ئاشۇ چاۋشيەنگە ياردەم بېرىپ. بۇ گەپ نەدىن چىقتى دېسىڭىز، تەشۋىقاتتىن چىقتى. تەشۋىقاتتىن، ھىيلىگەرلىكتىن ساقچى. ئالدا تەشۋىق قىلىدۇ، كېيىن پۇلغا ئۆتىدۇ. بىزنىڭ ئىشىمىزدىمۇ سىز دېدىڭىز ئەمدى مۇشۇ. يا بىز نېمە ئىش قىلساق قىلىلى، ما تەشۋىقاتنى يۈزلەندۈرۈش لازىم سىزدە. ئاللا رازى بولسۇن. بۇ خەقنىڭ ئىدىيەسىنى ھەل قىلىش ئۈچۈن ئەقلىمىزنى ئىشلىتىپ تەشۋىقات ئارقىلىق ئىش قىلمىساق بولمايدىكەن دېگەن خۇلاسىگە كەلدىم مەن. ئەمما ئۇ چاغ ياردەم قىلغان گەپلەر، ئۇ بىزنىڭ تۈركىستان دىيارى، ھەم ئاتالمىش شىنجاڭ بويىچە جىق ئوقۇيتتى. ھەربىي. بىزنىڭ يېزىدىن ئانا ئۆي بەرگەن ئادەملەر بار. يا، ئانا ھېلىقى كالا ئۇلاغلىرىنى سېتىپ، بىلەزىك ئالتۇنلىرىنى بەرگەن ئادەم بار ئەمەسما؟ خەق تىنچلىقنى خالايدىكەن، تىنچلىقنى خالايدىكەن. شۇنداق بولغاندىكىن، ئۇ نەچچە سوقاشنى كۆردۇق، ما ئۆزىمىز ئۈرۈمچى قىرغىنچىلىقى، غۇلجا قىرغىنچىلىقى، بارىننىڭكى ۋەقەسى مۇشۇ بولدى. خەق چۈشۈپ تۇرۇشىدىكى مەقسەت شۇمىكى دەپ قالدىم مەن. ئەمدى ئاساسىي ئۆزىمىزنىڭ مەقسىتى قانچە ياش مەزگىللىرىڭىز شۇ؟ شۇ 12 ياش، 12 ياش، 13 ياش ۋاقىتلىرى. ئۇ 8 ياش، 10 ياش، 11 ياش ۋاقىتلىرىمكى شۇ. بىر ئىككى دېھقانچىلىق. ئاشۇنداق ۋاقىتتا شۇنىڭغا شۇ مەدرىسىدىن كېلىپ، باشلانغۇچ مەكتەپكە چۈشتۇق. ئۇ مەكتەپ ھېلىقى ھەر بىر مىشنىدا 37 شىڭسەن ۋاقتىدا بىر ئاقارتىشتا بىر سوۋېتنىڭ تۈزۈمىنى قوللىنىپ بىر مەكتەپ سالغان تەرەپلىرى باركەن. ئۇ چاغ پەننى ئۆگىنىپتىكەن. كېيىن مۇشۇ 45-يىلدىن تارتىپ 55-يىلغىچە بىزنىڭ ئىشىمىز چوق ساكىن رادى. بۇ خىتاي ئۇ چاغدا، ھەي، ياۋاش، دېدىمغۇ، ياۋاش. ئۇندا ھەرگىز ئۇندا يا ھۆكۈمەت ئىگىلەيدىغان يا مۇنداق گەپ يوق. ئاي، داۋاملىق ياردەم، ئاشۇنداق قىلىۋاتقان بولغاندىكىن، ئۇ زادى شۇ قەشقەردە بار نوپۇس، خەقنىڭ ئاغزىدا بىرەر مىليون نوپۇس بارتى دەيدۇ. شۇ بىرەر مىليوننىڭ ئىچىدە 1500دەك خىتاي بارمىكى دېيىشىدۇ خەقنىڭ ئاغزىدا. 1500. كۆردۈڭمۇ؟ ھازىر نېمە بولۇپ كەتتى؟ 1500، 2000گە يەتمەيدۇ دەيدۇ. ئۇ ساقچى دېگەنلىرىمۇ، شۇ نېمە دېگەنلىرىمۇ، شۇ بار يوق، ھەممە ھوقۇق ئۆزىمىزدە ئاساسەن. شۇنداق بولغان خەق سەل قاراپ قالدى. سەل قاراپ، ما كېيىن بارغانچە بۇ ئىچكىرىلەپ، مانا ھازىر ما كۈننى كۆرۈۋاتىمىز، ما ئىرقىي قىرغىنچىلىق. مېنىڭ دېمەكچى بولغىنىم، مۇشۇ تەشۋىقات، مۇشۇ ئەقىل ئوقۇش، ئەقىلنى ئىشلىتىشكە بەكرەك ئېتىبار بەرمىسەك بولمايدىكەن دېگەن خۇلاسىگە كەلدىم، ئۇكام. ئەمدى شۇ ما بىر يەرلەرنى سوراپ قالدى. شۇ خەقنىڭ تۇرمۇش ھاياتى قانداقتى، نېمە ئىچتى، نېمە يەيتتى دەيدۇ. ئەمدى يەر زېمىن، مۈلۈك جىق بولغاندىكىن، باي بىلەن كەمبەغەلنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق بار. يوق ئەمەس، بار. باي بار، كەمبەغەل بار. لېكىن خەقلەر تاماشا، ئويۇن تاماشا جىقتى. سەۋەب، ئۇنداق ئويلانساڭ، ئۇ يەر زېمىن جىق بولغاندىكىن ھازىر كۈندە ئىشلەيدىغان، كۈندە ھەرىكەت قىلىدىغان ئىش يوق ئۇ چاغدا. كاسىپلار بولسۇن، بابكار دەيمىز، تۆمۈرچىلىك، كارخانىچىلىق، جۇۋازچى، تاغارچى دەيمىز ئەمدى، موزدۇر دەيمىز. دېھقانچىلىق بولسۇن، ھەپتىدە بىرەر ئىككى پاي ئۆتەك تىكىپ قويسا، ياكى بىر 5-10 گەز خام توقۇپ قويسا، ئۇنى ساتسا بىر ئايلىق ئىش ھەققى چىقىدىكەن. دېھقان بولسا، بىر يىل تېرىۋاتقان، بىر يىل تېرىۋاتقان يەر جىق بولغاندىكىن. ئۇ داۋاملىق تېرىمىسىمۇ، بىر تېرىپ، ئومىدا بىر، بۇدا ئۇرىدىغان ۋاقتىدا، كۈزىدە بىرەر ئىككى ئاي، بىرەر ئايدا بىر 10-15 كۈندە. شۇ ۋاقىت قالغان ۋاقىت تاماشا قىلىدىكەن ئەمەسمۇ؟ شۇ كەمبەغەل باي ئارماي مەشرەپ جىق، باراۋەت جىق، زاراخەت جىق، چېلىش، ھېلىقى ئات چاپتۇرۇش، ئۇغا توي بارسا 4 كۈن، 5 كۈن بولامدۇ بىر توي. ھازىر بارمۇ شۇ؟ خەق نېمە يەيدۇ، نېمە ئىچىدۇ دەپ قالىدىكەن. باي كەمبەغەلنىڭ پەرقى بار، ئەمدى ئارىمايدىكەن، سىلە رەھمى باركەن، سىلە رەھمى. مەسىلەن، مەن دېسەم، مېشىتنىڭ ئالدىغا قايسىلا. بىر قوغۇن پىشقان بولسا، يا باغلىرى مېۋە چىققان بولسا، خەقىمىزدە قوغۇننى بىر تاغا ئەكېلىپلا، مېشىتنىڭ ئالدىغا سەدىن تۆكىدىكەن. بىزنىڭ قوغۇننىڭ بۇنى چىقتى ئەمدى. كۆردۈڭمۇ؟ ما بۇنى چىقتى، ما ئەمدى بىتىرىمدە يەپ كېتىڭلار دەپ، مانا دەيدىكەن، پىشىپ يەيدىكەن، قالغان بىتىرىم ئۆيگە ئېلىپ كېتىدىكەن. ئاشۇنداق رەھىملىك بار. ۋاي، توي تۆكۈن، يا ئۆلەم يېتىم، يا نەزىر چىراغ بولسا بىر-بىرىگە ياردەم قىلىۋاتقان سىلە رەھمى جىق. سىلە رەھمى. بۇ خەق نېمىنداق ياۋاش بولغىيتى دەپ قالىمەن مەن شۇ چاغدا. شۇنى كۆرگەن ئۆز كۆزۈم بىلەن. بىر ئادەم خىمىيە ئىچسە يولنىڭ بويىدا تونۇر بار، بار. ۋاي، پالان كەل، ئىچمەي يەتكەنسە. بىردەم ئىككى ئۇچۇپ بېرىۋاتقان، يا بىر يەردە بارسا، قولتۇق قىسىۋاتقان، دەۋاتقان. ئاندىن سىلە رەھمى. دادام رەھمەت تۈگمەنگە باراتتى، يا بىزمۇ تۈگمەنگە چاۋاتساق، ئايخان ئاچام دەپ بىر خوتۇن بارتى. بىر قوشۇقلۇق تۇخۇمنى بېرىپ، قاسىمەك قاپالماي مۇشۇنى ساتقا كېلىپ، ماڭا بىر چىراغ ياغاچ ئاكەلسە، يا يىپ ئالسا، يا يىڭناغاچ كەلسە دەيدىغانتى. ئانا تۈگمەنگە بارسۇن، بىر خال تۇخۇم ئۇننى قوناقنى، ما ئېشەكنىڭ دۈمبىسى قويۇۋېلىپ، ما تارتقاچ كەلسە، دەيتتى. بىر-بىرىگە ئىشىنىۋاتقان، بىر-بىرىگە مېھىر-شەپقەت، ماندا جاھاندا ياشاپتىكەن بۇ خەق. ئانداق بولغاندىكىن، بۇ ھۆكۈمەت دېگەن نېمە؟ تەشكىلات دېگەن نېمە؟ نېمىشقا ئويلىمىغان بولغىيتى؟ شۇ پالاقچى بىر ھۆكۈمەت تەشكىلاتى قۇرۇۋالغان بولسا، بۇ كۈنى قالغان تۇخۇم دەپ قويىمەن. ئەمما خەقنىڭ ئىدىيىسى نېمە؟ ئاكاڭنى ئاس، يەڭگەڭ، ئاكاڭ چىمنى ئاس، يەڭگەڭ شۇ دېگەندەك. ھېلىقى سودىگەرلەر يا پاسپورت، يا كىملىك، ھازىرقىدەك ئۇنداق ئىنجىلەيدىغان ئىش يوق. پۇلنى تاپسا، ئاتنى مىنىپلا، بېرىپ يېمىنى تۈگۈپ، ئالتۇنلىرىنى تۈگۈپ، پۇللىرىنى تۈگۈپ، چېگرادىن ئۆتۈپ كېتىپ قالغان. قېنى پاسپورتۇڭ؟ قېنى كىملىكىڭ؟ يا مانداق بىر يوق ۋاقىت ئىكەن-دە. شۇڭا خەق بۇ كۆڭۈل چۈشمەپتىكەن دەپ قىلماپتىكەن. ئەمدى خەقنىڭ ھاياتى، بۇنى سۆزلىسەم، يەنە جىق، ئەمدى ھەر بىر مەۋزۇسىغا كەلسەك، راھەت ياشىغانلار 45 يىلدىن تارتىپ 55، 57 يىلغىچە ھەققىدە. شۇنداق بىر راھەت ياشىغاننى مەن كۆرگەن ئەمدى. مەدرىسىمۇ بار، ئۇ چاغدا ئوقۇشمۇ بار. ما خىتاي ھېچ نېمىگە ئارىلاشمىدى. ما ھىيلىگەرلىكنى كۆردۈڭمۇ؟ ما ئازاد قىلدى ئەمەس، ئازاب قىلدى ھازىر بىزگە، ئازاب. ئىنتا ئازادلىق ئارمىيە دەيدۇ. نەرىنى ئازاد قىلدى؟ يەنە ھازىر كەلگۈسى تەيۋەننى ئالالمايدۇ، ئازادلىق ئارمىيە دەپ، نامى ئازادلىق ئارمىيە دەپ. ئازادلىق ئارمىيە دېگەن قالدى ئۇ ئەمەلدە ئۇ. يەنى نېمە بولغاندىن كېيىن. شۇ گەپنى دېگۈم كېلىدۇ ئەمدى. بۇ ھىيلىگەر ساختا، شۇڭا بىز تەشۋىقاتقا، ئوقۇشقا، ئىلىمگە، كاللا يوقىتىشقا ئېتىبار بەرمىكىمىز لازىم. ئەمدى مېنىڭكى دەپ كېلىپ شۇ نېمە كەلدۇق؟ يەر ئىسلاھاتىنى دېدۇق، ئۇ تەركىبنى دېدۇق. 56-يىلى، 57-يىلى ئالىي كونفېرانس بولغان ۋاقىتتا ھېلىقى بىر چېكەتكە ئاپىتى ئۇلاپ كەتتى مۇشۇ. بۇ ھۆكۈمەتنى تۆت زىيانداشنى يوقىتىشتا بۇ ئاشۇ خىتاينىڭ ئىچكىرىلىرىدىن تارتىپ تۆت زىيانداشنى يوقىتىۋالىش دېگەن بىر شوئار چىقتى. تۆت زىيانداش دېگىنى قۇشقاچ، ساچقان، پاشا چىۋىن، يەنە بىرسى نېمە ئىدىكى؟ ئۇنتۇپ قالدىم. تۆت زىيانداش يوقىتىمىز دېگەن بىر شوئار كەلدى. شۇنىڭ بىلەن ھەممە ئادەم بىزنى شاپالداپ، نېمە قىلىپ، نە چىۋىن بىزنى كۆرسە ئۆلتۈرىدۇ. ئەندىكىن بىز ما يېزا ئىگىلىكتە ئۇ چېكەتكە ئاپىتى شۇنداق بولاپ كېتىپتىكەن، شۇ 56، 57-يىللىرى. مەكتەپ بالىلىرىدا شۇ نېمىدىن چىقىپ، مەلۇم قىلدى، شۇ دەرەخنى شېخىنى ئېلىپ قولىمىزغا قاتار چۆگۈلمەشتۈرۈپ، شۇ زىرائەتنى قوغلاي، قوغلىساق، ئۇ چېكەتكە سەكرەپ بىر ئورىغا چۈشتى. يەنى ئورىغا كېلىپ كولايتتۇق. ئاشۇ يەرگە پاخالدىمۇ بىزنى ئوت قويۇپ، يا بۇ كۈنبېتىشتى. ئاشۇنداق قىلىپ چېكەتكە ئاپەتلىرىنى يوقاتقان. شۇ ئېسىمگە كېلىۋاتىدۇ. تۆت زىيانداش دېگىنى. ئەمما قۇشقاچ، ساچقان، ئەمما چىۋىن پاشا دېگەنگە بىز مۇنداق ۋەزىپە قىلغان. ھەر ئائىلىگە ۋەزىپە قىلىپ كەتكەن ئادەم. گۇگۇتنىڭ قېپىغا، بىز گۇگۇتنىڭ قېپىغا چىۋىندىن، ھەرە، يو، پاشا بىلەن تولدۇرساق، 50گە، 60قا ھېساب قىلاتتى. شۇنى ئاپىرىپ، مەلۇملىرىگە، سىنىپ باشلىقلىرىغا كۆرسىتىپ، كىلاسكىم، كىلاسكىم دەيتتۇق سىنىپ باشلىقىنى. كۆرسىتىپ شۇڭا تۈگىتىپتۇ. ئەمدى ھېلىقى قۇشقاچنىڭ پۇتىنى تۇتۇپ ئەكېلىپتۇق، پۇتىنى. ئىككى پۇت بولسا قاچقا ھېساب بولىدىكەن. ساچقاننىڭ قۇرۇقىنى ئەكېلىپتۇق. قۇرۇقى بىر ساچقانغا ھېساب بولىدىكەن. مۇشۇنداق قىلىپ دەپ بىر ۋەزىپە قىلدى مەكتەپ بالىلىرىغا. ئەمدى ھەر قايسىنى كۆرۈپ بىزنى شاپالدىغان. مۇشۇنداق قىلىپ تۈگىتىپ، ۋاي، بۇنىڭ پايدىسى باركەن، بۇ قۇشقاچ دېگەننىڭ، تەۋە، تەۋە دەيمەن دە. ئۇ ساچقان دېگەننى يوقاتىپ قىلغاندىكىن مۈشۈكمۇ يوقىلاپ كەتتى ئارىدا. يا بۇنىڭمۇ ئۆزىگە لايىق رولى باركەن. تەۋە. مۇشۇنىڭغا كەلگەندىمۇ ئارام بەرمەپتۇ بۇ گۇڭسەنداڭ ھۆكۈمىتى. ھەر خىل سىياسەتنى يۈرگۈزۈپ، ئاي، مۇشۇ قىلغان. دادام رەھمەت دەيدىغانتى، بىزنىڭ بالىدا ھەرە بار، قوغۇن بار، شۇلار ھەرە چۈشۈپ كەتسە، كىچىككىنە جىللاپ قالىپ، شۇ يەردىن چىقىپ ئۇرۇقنى يەۋالىدىكەن. ساچقانمۇ يەۋالىدىكەن. ھەرىمۇ ئۈزۈم، بۈجۈمىلىنى مەھكەم يەيدىكەن، شىرىسى بار، شاپتۇل بۈجۈمىلىنى. دادام رەھمەتلىك شۇ ئاكام بىر ھەرىنىڭ ئۇرۇقىنى كېچىدە ئاخشامدا ئوت قويۇۋەرسە خاپا بولاپ كەتكەن. بالام، ئۇ جان ئوت قويۇۋەرمەيدىغان. چاپلىۋەتسەڭمۇ لايىتىپ چاپلىۋەر دېسەم، ئوت قويۇۋەرگەن ئىش يامان ئىش. بۇ ئادەمنىڭ كۆيىدىغان ئىش ئەمەسمۇ. بۇ جان، جانىۋار كۆيىدۇ. ئۇنىڭ ئۆزىگە لايىق بىر رولى بار دەيدىغانتى. دەرۋەقە، بۇ ساچقان، بۇ مۈشۈك، ئۇ ساچقانغا دارى بەرگەندىكىن ئۇنى يېگەن مۈشۈك، مۈشۈك يەپ، مۈشۈكمۇ ئۆلدى. ساچقانغا دارى بەرگەندىكىن. قىلمىغان قىلىقلىرىمىز قاپتۇ، بۇنى ھەممىنى تۈگىتىۋېتىپ، مۇشۇ قۇشقاچلىرىنى تۈگىتىپ، مەلۇم كويدا زىرائەتنىڭ ھېلىقى تۈگىتىشكەن قۇرت، بىزنى يەيدىكەن بۇ قۇشقاچلارمۇ، كەپتەي، بۇ قاقۇزغۇن دېگەن. ئاشۇنىڭغا ئارام بەرمەي، ئاشۇنىمۇ تۈگىتىۋەتتى ئەمەسمۇ. مۇشۇنداق بىر گەپ بار. بىزنى تاشلىۋەتكەن ئۇنىڭ ئۆلگىنى خىتايلار يەيدىكەن. قاغىنى تۇتۇشقىمۇ دە، مۇشۇنداق بىر بۇيرۇق چۈشۈرۈپ، بىز قاغىنى كوچىلار ئارقىلىق ئاق قوناق يىپنى ئۆتكۈزۈپ، قوناققا. يەر كۆمۈپ قويدۇق. قاغا يەپ گېلىپ تۇرۇپ قالسا، يىپ بولغاندىكىن، مۇشۇنداق قىلىپ تۇتۇپ ئەكەلگەن. ھەر خىل ھۈنەر چىقىدىكەن شۇ چاغدا. مۇشۇنداق قىلىپ، تۆت خىل زىياندارنى يوقىتىش دەپ، يېزا ئىگىلىككىمۇ جىق زەرەر بەردى، خەلق ئىگىلىكىگىمۇ زەرەر بەردى. ئاشۇنداق بولۇپ كەتتى. ئەنە ئاخىرسى شۇ 57-يىلى رەخت بەلچە بىلەن ئاشلىق بەلچە چىقتى. 57-يىلى، 58-يىلى. بۇ ئۆزلۈكىدىن نېمىشقا بىر ئادەمگە 8 مېتىردىن رەخت بەردى، 8 مېتىردىن بەردى بىر ئادەمگە. قانداق رەخت بېرىدۇ ئۇ مەزگىلدە، قانداق رەخت بولاتتى؟ رەخت، بېلەت، بېلەت، بېلەت بېرىدۇ، شۇ بېلەتنى ئاپىرىپ، شۇ يېزىنىڭ ماگىزىنلىرى بار، شەھەر ماگىزىنى نەدىن ئالساق ئالىمىز ئەمدى. ئۇ چاغ خەقنىڭ قورسىقى خېلى توق ۋاقتى ئىكەن، بېلەتكە ئۇنچە نېمە قىلمىدى، ئۈنۈم بەرمىدى. ئۇ چاغدا خام چەكمەن كىيىدىغان، خامدا ئىشتان كىيىدىغان، شاتىۋا دەيدىغان، بەختەم دەيدىغان. توختامىن ئاكا. قېرىنداشلار، بۇ پروگرامما ئۈزۈلۈپ قالدى. مەن بىر تېلېفون قىلىپ باقاي. ئاللا، تېلېفونىمىزنىڭ باتارېيەسى تۈگەپ قالدىمۇ، قانداق بولدى؟ بىلەلمىدىم، تېلېفون قىلسام ئالمىدى. ئازراق ساقلاپ باقايلى كەمدە. ئاكىمىز ياش چوڭىيىپ قالدى، ئۆزىمۇ تورغا ئاشۇ ئوغلى بىلەن كىرەلمەيدىكەن، پروگراممىغا ئوغلى كېلىپ قىلىپ بەرگەنتى-دە. ئوغلى كېتىپ قېلىپ قالسا، پروگراممىنى داۋاملاشتۇرالماي قالامىزمۇ ئەمدى؟ تېلېفونغا چىقمىدى، شۇ تېلېفوننىڭ باتارېيەسى تۈگەپ قالغان ئوخشىمامدۇ؟ ئاللا، تازا سۆھبەت قىلىۋاتقان ئۈزۈلۈپ قالدى. ھە، قېرىنداشلار، بۇ ئاكىمىز 84 ياشقا كىرگەن ئاكىمىز، ئەمما ئۆزى تازا مۇشۇ سىستېمىغا كىرىپ، مانا ئۇلىنىشنى تازا ياخشى بىلمەي، شۇ ئوغلى كېلىپ قىلىپ بېرىۋاتقان. ھەر قېتىمدا شۇ ۋاقىتنى شۇنىڭ توغرىلاپ قىلغان. ھازىر تېلېفون قىلدىم، تېلېفونغا چىقمىدى. شۇنىڭغا قارىغاندا تېلېفونىنىڭ باتارېيەسى تۈگەپ كەتكەن بولغان بولسا، ئۇنى توكقا چاتسىمۇ، بۇنىڭغا پروگراممىغا كىرەلمەيدۇ ئاكىمىز. شۇڭا ئوغلى كەتكەن ئوخشايدۇ. پروگراممىنى مۇشۇ يەردە توختىتاي. ھېلىغىچە نېمە بولۇپ قېلىپ قالسا، يا داۋاملىق قىلىپ قالارمىز، بولمىسا كېلەر قېتىم قىلارمىز. ھەممەڭلارگە ئاللاغا ئامانەت. شۇنداق، يەنە بىر قېتىم، ئەڭ ئاخىرقى قېتىم تېلېفون قىلىپ باقاي. بولمىدى، شۇنىڭغا قارىغان تېلېفوننىڭ باتارېيەسى تۈگىگەن بولغان بولسا، بۇ ئاكىمىز قايتا كىرەلمەيدۇ ئەمدى. شۇ پروگرامما مۇشۇ يەردە توختىدى. بۇ تېخى ئۇزۇن، يەنە بىر نەچچە قىسىم قىلىدىغان بولغاندىن كېيىن، كېلەر قىسىمدا تولۇقلاپ سۆزلىتەي. ھەممەڭلار ئاللاغا ئامانەت، توغرا چۈشىنىڭلار ئەمىسە.